عز السلام تانا تقبلوا فنوانات كاتتلو خبرات عزبتنا نلوم حمس 4 سنة 2026 تدلوا حدي زيناتات حزلكم قريبا لهم مكتالكم بخبر عدم فلما كان تتاتو إرترا مكتل بريزنت حافظ شاو قبائي ودب حبرات هاجرات UN كوينات مريزا إرترا نعمام إيبولا نمكلغال حيل عمام أو إما أقراو ما كان جذب إثيوبيا صنع جنزبا بوليسيا هتقتلالو تصويعو حبرات أوروبا نمرج إثيوبيا بحاجوس تقبلو وتر أبز قدول جزء الأول بوجن إسرائيل إيران مفخر يقتلالو أمريكا كاميكازي زعينة سبع ألبو نفرتي كتفريا إثيوبيان كسجل تتعزي إرتراوي نبيت فدي كقربي إذن كلام بزرزر حزاركم كقربي تقاتلوا نبخور عدم إرترا مكتل بريزنت تغلالا قبع حبرات منقصات كوينات أمريكا تغلالا قبع حبرات منقصات أمريكا 85 نسرع عقيبو أبزوريا بزح وجناوي دبلوماساو زت كرة أجدستي أجندات تزاريبو يسمعنا حدن تغلالا قبع زمر أكلات دما مريزو بزي مسألة إرترا خام برا أفريقيا بزح دمتي كاب أبالات هاجرات بمركب عنتي مكتل بريزنت تغلالا قبع أخونا تمريتا إرترا مستمرت 10 خالوت هاجرات بحبر مستمحمش تقومتي أبالات بيت مخري ستا تشاينا فرنسا روسيا بريطانيا أمريكا بمتصبر بيت صحفة تغلالا قبع بحبر كتمريها بتوسخي أفغانستان فنلندا جبتي ليبانوس باراغواي زيمبابوي زأمثل هاجرات دما مكتل بريزنت كوينا كم تمرتا تفليتو أبتمعتت بمسيراو دمت استغايد مرجع واناو مينستر قدات وصاي بنغلاديش كالولور رحمان بريزنت سمانان حدن تقلالا قبع خوينو تمريتو مستر رحمان 99 دمت بمركابيم تعويتو تواداداريو اندرياس كاكوريس كاب كيبروس دما ب91 دمتي رخيبو تسعيرو أما ودأ تورحنا حسب بوقعو سلطانهم زركبو قالوس رحمان دحرا عوتهم أبز اسمعوا مدلة حبرات منقصات حجي كبيت فاينانساو قولولو عالمنا هو حسرت أمنتي قطمهم زلو قاليتو أبال هاجرات دما أتودب كلواتن زحاشة وطئت كمتسن بتكبر كريوهم زلهم نفس وقفهم زقبوا ماستوات وطئت بمقبر زتأفأ أمنت كملس كم زقبع أتنكرهم مينستر تمنا إرترا نتا أبدي بوكراساويت ريبابليك كونغو يوغندا ترى زلو لبدا إيبولا نمكل خلوت إنكم زوجة منقستاو معكنا زينة حبيران حلف مقتصر تم حلالفت حمامات تهاجر بدرجة هاجر حيل عمام قيمولو كم زبالة تتصابي تأكس دكتور أرأي برهانا خمس بولو أبتها جزلو كلن هوسبيتالات بزعبات عمام حابيتا توهيبولو أما عرفوا نفرتون نمقوات أطر رسم زخون بوتا تداليلو جياشو مساعتو نابت بتحمام ستسألوا هاجرات وعيزم تنيرو كحتوتيهم نممرمر زقلقل لابراتوري تدالي كم زلون دكتور أرأي حبيرلو أبتن قرابتي كونغو زخونا هاجرات إرتريان تنكا خجبرو مملحتات ككاتاتلون التداركتة تمحتينو أبي غوندا دوب السودان بعصرتها تشحذ زقطر إرتران أبل سختما كامبالان جوان كم زنبرو يقلت بسنكزي كابنا بناسمرا اتنكتماتات زمالالو سوغياشو وحدات يكونون ودبطنا عالم زوبصو حديث صبصاب كم زملكتو متأموت ملكفتن كابتا قديم التحبر استحته خوينو بصنحو تسفاهي بولو بمسألة تقايدة مصنعتي أبزنا حجي لبعي كساب سوني حد سنة زنبر أوان تراي لعل سوسا سبات بتحمام كم زموتو هراغت كله بدمر 344 بت فيروس كم تلخفو سمزي تعنا ديمقراطية ريبابليك كونغو أفريقيا مالو تلخفون كيكون استتطرو 116 كالو دما مكتال يقبرلو مالو بوغن إغواندا دما قص تلخفونا ب 15 كبكبل انكلو متن موت كاب حد سب أي حالفن زلو ودبطنا علب كم حمامات عالم له هو حدغا مخانو دحر مواجو نمقصر حيال صعرتات يكايد كم زلو يفلط أبصر حسقرو دوب كم زوافر زنت نقرلو حدا إرتراوي استسرح سند حيزن صنحة خلت إثيوبيان قبل توينا تخصصهم قدام نبيت فردي 5 محلالفة منقستاو معكنا زينة تهاجر الإرتي حبيرة اتي JMI بزبل استتقصى ودي 26 عمت إرتراو نتن كل تدك أنشتي بزي حقاو مقدي دوكس جرن بفتانو كمو زي حقاو سند بمتقامو تخصص له نتن كل تدك 26 عمت إثيوبيانون ناتن زي كنا مننت حزن بمصنحن كم تخصصة قدامنا بزباو بيت فردي وانا فيز تم حلالي فوقهم زلو بيت صحفي تغلال أخباري حقي قليت له تفتصامه أبتر خطشن 26 زقاتم خوينو كاب كتما ريغا لاتيبيا نا مارسو بولاند أبت قعز نبرت أوتوبوس استسافر خلت دك أنسو أبدو حقاو سند مستحدثان إرتراوين استوهابن ناي جريخ منبر فقط سند قعزو سدتنياتا تقريبا دحروتن كم إرتراوين تمثيلن كسقراز زحسبا دك أنستيو إثيوبيان مخانس لتراغصة أبكيدو إعلان كان إثيوبيان كاب بيلاروس بزحقاو مقدي ناب لاتيبيا زأتوا خوينن أما عسكر سدتنياتات كأمتات صنحين تني عباي بريطانيا منبر فقط زلو إرتراوي እውን ኣብታ ኣውቶቡስ ምስአን ሓቢሩ ይጓዓዝ ከም ዝነበረ እቲ ሓበሬታ ወሲኹ ይገልጽ
تندك أنستيو نوع فتيمان كم زي فتو أقوى أنت تزاربا وتم حلوا دوب أمنا إيدن تليفون جذب كم استمح لالفة مسك الرقيبان عبتز جبروا مرمراتات حنت غاب تندك أنستيو مسو أم محبروا مرقبتات نوع حوان كترقب مسنها الراجيتهم طب بيلاروس بلا تيفا أبيلكا نم عرب إيروبا نزجبر جعزو يتحبابر كم زنبرون التحبيتا وسيخو يقلت عمو داتا تقمت خلتشن إنسان حمشن حلوا دوب بيلاروس رئيسة تسكم وقت إرتريان سدتنياتات أبسمينا وخفال تهاجر أبزركم مثل تيبا زدوب زوبا براسلاب كم زرقوا معكنا زينا SBS أقل حنيرانين تم إرتريان سدتنياتات أبلا تيبا قوا أتيوم انتنبرو وتادرا وخدان بزقبر السبات تهاريمهم موبايلاتهم تحديقهم ببرات من أفرارحو أم مكينا سقيلهم عبدوبات بيلاروس كم دربيهم عبيرهم اتي أمن قد زموته ود عيسان شعتن عمد مقوعستون بسنكت قبل عليهم زبطحه مهرمتي كم زموته البوليس بيلاروس مغلاصهم አይርሳዓኒዩ ቤላሩስ ኣብ ምብራቕ ኤውሮጳ እትርከብ ሃገር ኮይና ብምብራቕ ምስ ሩስያ ብደቡብ ምስ ዩክሬን ብሰሜን ምስ ላቲቪያ ብሰሜናዊ ምዕራብ ምስ ሊትዌንያ ብምዕራብ ከዓ ምስ ፖላንድ ትዳወብ ስደተኛታት ካብ በዓል ቱርክ ተበጊሶም ንቡልጋርያ ሩማንያ ሞልዶቪያን ዩክሬን ሰጊሮም ከም በዓል ሽወደን ኖርዌይን መሰሃገሪ ዝጥቀሙላ ሃገርያ እዚካ ናብ ሩስያ ብሕጋዊ ገባብ ብምእታው ናብ ቤላሩስ ሰጊሮም ናብ ፖላንድ ጀርመን ካልኦት ሃገራት ንምስጋሩን በዛ ሃገር እዚኣ ይሓልፉ እዮም بليبيا أبيلكا مس مأكلاي بحري تساقب كان بيرقى زقبر قعزو عدقو يبزح له كم سدتنياتات أبتا أبقلولا وتركب ليبيا بون بزوح دفعتاتي زوردهم سلازخونا حيالو سبان نزي بمعراب إيروبا غيركا نام مأكل إيبا زوتو مسمر قعزو كموتسو يرأيهم كاب لاتيبيا ناب ليتوينيا زقبر كلا درجة سدت كاب زحلف عمت بالعلعد فيه وسيخلو حلوا دوب ليتوينيا كم زقلته إذا وحزب منقد بيلاروس أبيلو زكاية قعزيو أبزح لف عمت كاب بيلاروس ناب لاتيبيا دحل مقتاوم بليتوينيا بولندا نابيلوم ناب معرب إيروبا بفلايد ما ناب جرمن زبطعو زفتنو شحن كلتا 188 سدتنياتات كم تتحزو حلوا دوب ليتوينيا قاليتو مستقدم استمزقبا نا 540 سبات ما أسل تخنات أزل كله لعل وسخ أرئي الله أقرأ معكن جنزب ኢትዮጵያ ጽኑዕ ገንዘባዊ ፖሊሲኣ ክትቅጽለሉ ጸዊዑ ኣገራዊ ማዕከን ገንዘብ IMF ኢትዮጵያ ነቲ ዘጋጥማ ዘሎ ዘይርጉ ዓለም ለኻዊ ቁጠባዊ ሃዋሃው ንምቅጣም ዝቕባበ ዋጋታት ንምቁጻርን ጽኑዕ መርገጺያ ገንዘባዊ ፖሊሲኣ ክትቅጽለሉ ኣተሓሳሲቡ እዚ መግለጺ ኣብ መንጎ መንግስቲ ኢትዮጵያን ሰራሕተኛታት ሃገራዊ ማዕከና ገንዘብን ኣብ 5 ዳግመ ግምት ናይቲ ን4 ዓመታት ጽንሕ መሳለጥያ ዝተናውሐ ፈንድ ዝተበጽሐ ስምዕ ስዕብዩ እቲ ብፈጻሚ ቦርድ ሃገራዊ ማዕከናት ገንዘብ ክጸድቕ ትጽቢት ዝግበረሉ ስምዕ ንኢትዮጵያ ተወሳኺ 468 ሚልዮን ዶላር ፋይናንሳዊ ሓገዝ ክትረክብ ዝገብር ኮይኑ ጠቕላላ ልቓሕቲ ሃገር ናብ 2.65 ቢልዮን ዶላር ክበጽሕ ምዃኑ ጸብጻባት ትዕብሩ ሕብረት ኤውሮጳ ንምርጫ ኢትዮጵያ ብሓጎስ ተቐቢሉ ልኡኽ ሕብረት ኤውሮጳ ኣብ ኢትዮጵያ ኣብ ኣዲስ ኣበባ ዝርከቡ ኤምባሲታት ኣባላት ሃገራት ሕብረት ኤውሮጳን ሻብዓይ ሓፈሻዊ ምርጫ ኢትዮጵያ ምክያዱ ብሓጎስ ብምቕባል ኣብቶም ምርጫ ዘይተኻየደሎም ነቑጣታት እውን መስርሕ ድምፂ ምሃብ ክካየድ ፀዊዖም ልኡኽ ሕብረት ኤውሮጳ ትማሊ ረቡዕ ኣብ ዘውፅኦ ሓበራዊ መግለፂ እቲ ብሰኔ 1 ሰነ 2026 ዝተኻየደ ምርጫ እንተላይ ነቶም ኣብ ተጎድኡ ከባቢታት ዝርከቡ መረፅቲ ድምፆም ንኽህቡ ዕድል ክፈጥር ተስፋ ከም ዘለዎ ገሊጹ እቲ ሓበራዊ መግለፂ ካብ ጀርመን ፈረንሳ ዝኣመሰለ ሃገራት ሕብረት ኤውሮጳ ዝመፁ ከምኡውን ካብ ሕብረት ኤውሮጳ ወፃኢ ዝኾኑ ሃገራት ካናዳ ኖርዌይ ስዊዘርላንድን ዝወከሉ ዲፕሎማስያዊ ልኡኻት ዘውፅዎ ኮይኑ ኩሎም ንመስርሕ ምርጫ ደገፎም ኣስሚዖም እቶም ልኡኻት ወሲኾም ሃገራዊ ቦርድ ምርጫ ሰበስልጣን ምርጫ ፖለቲካዊ ውድባትን ሕፁያት ተዋስእቲ ሲቪልን ማሕበራትን ዝገበርዎ ኣበርክቶ ንንእድ ኢሎም ንግዲ ዓለም ለኻዊ ተዓዘብቲ እውን ዘመስገኑ ሕብረት ኤውሮጳን መሻርክቱን ንኣበርክቶ ሕብረት ኣፍሪቃ ኣብ መንጎ መንግስታዊ በዓል መዚ ልምዓት ኢጋድን ኣፍልጦ ብምሃብ ናይ መወዳእታ ገምገማዊ ጸብጻባት ብሃንቀውታ ከም ዝጽበዩ ገሊጾም ኩሎም እቶም ገና ድምፆም ዘይሃቡ ናብ ምርጫ ንቑጣታት ተኾነ ንኽሳተፉ ዕድል ክወሃቦም ከም ዘለዎም ዝፀውዑ እቲ ሓበራዊ መግለፂ ንኹሉ ዝሓቁፍ ተኣማንነት ዘለዎ መስርሕ ምርጫ ክካየድ ከም ዝግባእ ኣተሓሳሲቦ ንመጀመርታ ግዜ ኣብ ዶባት ትግራይን ኤርትራን ኣብ መንጎ ወተሃደራዊ ሓይልታት ክልቲኡ ኣካላዊ ቀጥታዊ ርክብ ተገይሩሎ ተቐድም ክብል ጽምዶ ተባሂሉ ዝፍለጥ ዝነበረ ብቐንዱ ኣብ ምትእስሳር ህዝቢ ምስ ህዝቢ ባህላዊ ምትእስሳር ዝተሓፀረ ዝምድና ሕጂ ቅርፁ ትሕዝቱኡን ቀይሩ ናብ ወግዓዊ መድረክ ሓድሕዳዊ ምርዳእን ክልቲኡ ወተሃደራዊ ሓይልታት ተቐይሩሎ زحدش رغبة كلتيو سراوي صعيبو متحبار زيادة متنكارن مدب حدحداو مردان استغايد خوينو إذا فتسامة أبوليتيكاو ملعان مبرا أفريكان إتيوبيان حد استراتيجيكاو معرف كخفت كم زخل تنتنتي يقولت له إذا أبدوبا استغايد حدش وتهدراو متحبار مكرابن دعس سمع سلام بوليترا أتخلل ككايت أنا بوليتيكاوي وشت أو مسجرات ترجم زلويو دعس سمع سلام أمونغو خلل تجرين مع كلام مجلس إتيوبيان أبستفلا لي محدراون تأتون جدات زي مردا أبزرع الزلوان
كلاو طقات حالتات مسراوي تغراب تهاجرات قطاو ركب بمفطرهم بمنصر كلاو دحنتن حلوا دباتن حدش سماعات كله كم زخلو يحبر بنصارو ات بزي وقعو افلطو يخون قطاو تساتفو فدرالاو منغستي ኢትዮጵያ ዝተፈጸመ ወታደራዊ ምትሕባር ንመርገጽ ስልጣን ምሕዳር አብይን ስፍትን ኮይኑ ተረኺብሎ ወጥሪ ማእከላይ ምብራቅ እናገደደ ኣብ ዝኸደሉ ዘሎ እዋን ብወገን እስራኤልን ኢራንን ምፍኻር ይቕጽል ኣሎ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኢራን አባስ አራክቺ እስራኤል ኣብ ልዕሊ ቤይሩትን ሊባኖስን መጥቃዕቲ ምስ እትፍጽም ዳግማይ ሰፊሕ ኩናት ከም ጅምር ኣጠንቂቖ እዚ መጠንቀቕታ እስራኤል ኣብ ልዕሊ ሊባኖስ ኣንጻር ህዝቡላህ እትገብሮ ዘላ ወታደራዊ ውፍሪ ኣብ ትቕጽለሉ ዘላ እዋኒ ዝወሃብ ዘሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ቀዳማይ ሚኒስተር እስራኤል ቤንጃሚን ኔታንያሁ ንማዕከናት ዜና ኣሜሪካ ኣብ ዝሃቦ መግለጺ ዝኾነ ሰፊሕ ወታደራዊ ስጉምቲ አንጻር ኢራን ኣብ ሪዴት ፕሬዚደንት አሜሪካ ዶናልድ ትራምፕ ከም ዝምርኮስ ምዃኑ ገሊጹ ኔታንያሁ ወስኹ ሓልታት አሜሪካ እስራኤል ዝኾነ ይኹን ኩነታት ድልዋት ከም ዘለዎ ብምጥቃስ ኣብዚ እናገደደ ዘኸይ ዘሎ ወጥሪ ማእከላይ ምብራቕ ኣብ መንጎ ክልቲአን መሓዙት ሃገራት አሜሪካን እስራኤልን ዘሎ ወታደራዊ ምውሃድ ድልዱል ምዃኑ ዘመልክት እዩ ኩነታት ማእከላይ ምብራቕ ዘይርግኡ ኮይኑ ኣብ ዝቕጽለሉ ዘሎ እዋን ኣብ ዝቕጽሉ ሰዓታት ወይ መዓልታት ምዕባለታት ብቕልጡፍ ክቕየሩ ይኽእሉ እዮም ዝብል ግምታት ኣሎ ብተወሳኺ ላዕለዋይ መራሒ ኢራን ሞታባይ ካሚና ኣብ ዝለኣኾ መልእኽቲ ጸላእቲ ኢራን ኣብ ዓውደ ውግእ ተሳዒሮም ሕጂ ንጽንዓት ህዝቢ ንምድኻም ውሽጣዊ ምፍላይ ንምዝራእን ይጽዕሩ ከም ዘለዉ ገሊጹ ካሚናይ ኣብ ቅድሚቶም ስጋኣታት ሃገራዊ ሓድነት ክህሉ ዝጽውዑ ኮይኑ ዝኾነ ይኹን ህዝባዊ ኣለታዊ ኣረኣያ ወይ ብስጭት ዝፈጽእ ስጉምቲ ንጸላእ ምሕጋዝ ዝማዕረ እዩ ይብል እቲ መልእኽቲ ብስሙ ኣብ ዝኽሪ መስራቲ እስላማዊ ሪፐብሊክ ሮሆላይ ካሚናይ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ከምኡውን ኣብ ሓደ ዓቢ በዓል ሻዓዩ ተነቢቡ ኣሜሪካ ክሳብ 340,000 ካሚኬዝ ዝዓይነተን ሰብ ኣልቦ ነፈርቲ ከተፈርያ ሚኒስተር ምክልኻል ኣሜሪካ ፔንታጎን ብዙሕ ቁጥር ዘለዎን ትሑት ዋጋ ዘለዎን ሓደ ሰዓት ጥራይ ኣብ ጥቕሚ ዝውዕላ ሰብ ኣልቦ ነፈርቲ ንምፍራይ ዝሓንፀፆ መደብ የቃለጥፎ ከም ዘሎ ይግለጽ ሚኒስተር ምክልኻል እተሃገር ኣብ 2027 ቁጥር ሰብ ኣልቦ ነፈርቲ ካብ 300 ክሳብ 340,000 ንምዕባይ ይስራሕ ኣሎ እዚ ሓድሽ ስትራቴጂካዊ ተበግሶ ካብቲ ኣብ ዩክሬን ማእከላይ ምብራቕን ዝተፈጸመ ግጭታት ወተሃደራዊ ተመክሮ ዝተወስደ እዩ ኣብዞም ጉባራት እዚኣቶም እዘን ትሑት ዋጋ ዘለዎን ሰብ ኣልቦ ነፈርቲ ታንክታት ምዕቡላት ስርዓት ምክልኻል ኣየርን ካልኦት ብሚልዮናት ዝቁጠር ስትራቴጂካዊ ወተሃደራዊ ንብረትን ናይ ምድምሳስ ዓቕሚ ብተደጋጋሚ ኣርኤን ፔንታጎን ብመሰረት ዝሓድሽ መደብ ነፍሲ ወከፍ ካብ 2300 ክሳብ 5,000 ዶላር ዝዋግእን ሰብ ኣልቦ ነፈርቲ ንምፍራይ መደብ ኣለዎ እዚ ድማ ሰራዊት ኣሜሪካ ነተን ሰብ ኣልቦ ነፈርቲ ብብዝሒ ኣብ ዓውደ ውግእ ከዋፍረን ከም መለዋወጢ ኣጽዋር ክትጥቀመለን ዘኽእሎ እዩ ምፍራይ ንምቅልጣፍ ምስ ዝቕልቀል ዘሎ ወተሃደራዊ ስጋኣታት ንምስጓም ፔንታጎን ካብቲ ዝጸንሐ ንቡር ነዊሕ መስርዕ ዕድግታት ብምውፃእ ኣሰራርሑ ኣሓዲሱሎ ኣብ ዛዕቢ ወተሃደራዊ ውዕል ንጀመርቲ ትካላት ክኢላታት ውድብ ሰብ ኣልቦ ነፈርትን ሲቪላውያን ኩባንያታት ቴክኖሎጂን ኣብ ደገ ከፊቱ ኣሎ ቀዳማይ ሚኒስተር እስራኤል ቤንጃሚን ኔታንያሁ ትማሮባ ኣብ ዝገበሮ ቃለ መሕትት ምስ ትራምፕ ትማልሶናይ ኣብ ዝገበሮ ጻውዒት ቴሌፎን ከቢድ ዝርርብ ከም ዝነበረ እኳ እንተገለጸ ትርጉም ናይቲ ጉዳይ ግን ኣቃሊልዎ ኔታንያሁ ምስ ሲኤንቢሲ ኣብ ዝገበሮ ቃለ መሕትት ትራምፕ ኣብ መጀመርታ ናይቲ ሰሙን ኣብ ዝገበሮ ናይ ዑደት ናይ ቴሌፎን ዝርርብ ፍጹም ጥሉል ኢኻ ክብል ምጽውዑ እቲ ንብሉጻት ስድራ ቤታት ከይተረፈ ልሙድ ዝኾነ ዓይነት ታክቲካዊ ዘይምርዳእ ክብል ነጺግዎ ኣብቲ ዝርዝር ዕላላት ኣይኣቱን ኣሽሓት ጽቡቕ ብዙሕ ነይሩ ኢሉ ሓደ ግዜ ከምቲ ብሉጻት ስድራ ቤታት ዝግበር እዚ ታክቲካዊ ዘይምስማዕ ከለዎና ይኽእል እዩ ኩሉ ግዜ ንዑ ንምፍታሕ ዝሕግዝ መንገዲ ከዓ ንረክብ ንጎሆ ዘይክንሰማማዕ ንኽእል ኢና ክሳብ ድሕሪ ቀትሪ ድማ ፍታሕ ንረኽበሉ ይብል እቲ መራሒ እስራኤል ዝኸበርኩም ተዓዘብትና ናይ ሎሚ ነበረ መደባትና ነዚ መስል ቁጥፉን እዋናውን ሓበሬታ ክትረኽቡ ላይክ ሼር ኮመንት ሳብስክራይብ ክትገብሩ ብኽሪ ዕድም ሰሰናይ